Yani mehma kusa mesela jore gotiye isme tekun falan yani vaka ku tekun zahre tekun vir zahir ewe ku ewe tame tamam Tamam o sen. vakt çok ismi ve müstetir be yani isim ku bejin asas haber ya yani faal artık faal Evet sen. yani isim bejin yani bu kadar nakısa işte bu itibarı yoksa asas yani hamle ise nakıseti el virdure çünkü وقت في ناقصه من خليختين عند امرئ بك خبر Evet عند sen. امرئ بك خبر وقت عند امرئ كل كل خبر حال ظاهرة وعند امرئ حالش بيش خليقتنا مقدمة سلبية بيا حال Evet أساس sen. صفات يوم مقدمة سلبية بيا حال يعني حملة كان السر تامتي الفر جترة مثلا ما داك شنابه يعني تبيجي مهما اسمجي إسا تكون ظاهرة أو تامة Evet أما sen. صادق تبيجي فعلتهم سترة من خليقتين بيانو فعلتك شي Evet بينا sen. مهماتك وقت تبيجي مهما الغروانة كنت قوتن حرفجي گوتن حرفجي ساتي بيش تكون تامه من خليقتيش خو او فعلي وش Evet احتياجي sen. بال كنت بيش تميتام سترتونه يعني اما هینکا گوتیه يعني دبه كان ناقصه به من خليقتين يا اسمي به يا اسمي متسبه هي به من خليقتين تفسير كر به عند بكي خبر ومعنى دوره معنى نسروي معنى سكانة تامتيه Tamam فهم sen. كير؟ Evet sen. وجاء التحقيق نسبتكم ستنفهم من خليقة بيان لمهما كما أن من آية تفسير لما في قوله تعالى ما ننسخ من آية. جاء قلت اسم يعني اسم كي باعتباركم مثلا أصلي يعني بروي ناقصتيا بروي Evet ناقصتي sen. لما يخص أساس حق الفرقوتنا أو بوتنا فعل تمام. Evet. Evet sen. إذا طب هنكا يا جورواني عند امرئين كنا خبر يعني ناقصة حساب كربه ويا معناه ليس ناقصتي فهم كير؟ Evet sen. أو شو خلاصة ولا يعني مهما الصح أوي او دبيج ابن شام بيجي نحرفه Evet sen. نحرفه çünkü او تكاري الفرجي او كنا دليل اما تكاري بيجي مهما الفر مبتدا تكون زيادة مستتره Evet sen. فعلي يا اسمي بيتا مستتره قلت بيجي ناقص بي اسمي بيت بيج بي فعلي تا مستتره من خليقتيش بيانا مهما Evet sen. ام قد واما المصدرية ما المصدرية او اختلاف تذهبوا Evet sen. تمام تيجا دغو الصح اول قريب ابن هشام ما حرفيه Evet sen. نوري فهي التي تسبك مع ما بعد المصدر طيب ما المصدر كيجا اكتي حلاند ما بعد ياخذ كما تاويل مصدري Evet نحو sen. قوله تعالى ودوا ما عنتم يعني ودوا عنتكم Evet اي sen. ودوا عنتكم وقول الشاعر يسر المرأة يعني حزتكن زحمتي اكتي سري وجي حزتكن كافر Evet sen. يسر المرأة ما ذهب الليالي وكان ذهابهن له ذهابا كيف خوشت شخصي ما ذهب الليالي يعني ذهاب لك كتير مصدر چونا شباب Evet sen. وكان ذهابهن أويسا چونا شوا له ذهابا چونا وي شخصية يعني عمري ويتش Evet نوري sen. إذا ما فرادا مرأة مفعولة يسروية ما Evet يس sen. ما مصدرية ذهب فعله لالي فعالية تقدير مرفوع Evet sen. وجملة سرها تولى مصدر فعالية يسروية Evet sen. ايش يسر المرأة ذهاب الليالي تمام Tamam sen. إذا اف جي ما مصدري اف وما بعده كثير مصدري فكي جا فيها حرفة يا اسمه Evet sen. وقد اختلف فيها اختلافات يكر Evet sen. فذهب سيبويه إلا أن حرف بمنزلة أن المصدرية Evet وتي sen. عين وكأن المصدرية حرف Evet sen. وذهب الأخفش وابن سراج إلا أنها اسم بمنزلة الذي أخفش وابن سراج قلنا نا اسم معنى الذي طب ابن هشام ترجع سيبويه كده Evet sen. çünkü بل المصدرية ولا من رابطته حرفية في Evet الأصح sen. أخفش سراج قلتنا اسمه معنى الذي واقع على ما لا عقل خير عقل تدي الذي قال بيش الرجل الذي Evet sen. عقل هذا ولا قلا مشكل قال بيش الكتاب الذي خير عقل ولا Evet قلا مشكل sen. أما بما أنا وريه ماش خير عقل رأي Tamam معنى الذي sen. ايش خير عقله خير عقله وهو الحدث وش معنى ايلام فعل Evet sen. والمعنى وزمان القراي معنى شيء والمعنى آيتي ود الذي عنتموه او حسك جوي عنتك وجيت انتين وجي عاشتن او جوي حسك Evet خوازن شيء sen. ولا سري يعني جو demek التفسير اول ما معنى الذي Evet sen. اي العنة الذي عنتموه جوا عبارتش عنته في في حدثه Evet في sen. حدث وعنته Evet sen. يعني او عنتك وجيت انتين او زحمتي او كتسري وحسك Evet sen. ويسر المرأة تقدير شعري يسر المرأة الذي ذهبه الأجورة فانا كل مقصودية Evet sen. التفسير أول يعني دمكي ما معنى الذي Evet sen. جاء عبارة الشيء أي ذهاب الذي ذهبه الليالي ذهبه الليالي Evet sen. تمام ذهبه يا ذهبته يا Zehebe huyesi. أنت دوري يعني شاسكي أي ذهاب يعني عبارة إيش ذهابه Evet ذهاب إيش sen. فرق. Ew werê dibêjin ema tabî me got ve yeruddu hadel qewl. Redda vî qewlî dike. Fehm dikê? Ennehu lem yusme a'cebenî ma qultehu. Dibê li gora we, li gora vî qewlî bû mewsûle. Wextê mewsûle be, manê dimekî adê wê, ê piştê wê silê wê ye. Ê silê wê de gere ad hebe. Ê ad ne wacib e here hesfê. Gere carna ad mezkûr jî were. Ê hîç me nebihîstiye mesela yekî gotî a'cebenî ma qultehu vî mayî ra adê zikir kiye me nebihîstiye. Ne were? We ma qe'edtehu me nebihîstiye. Welew sehhe ma zukîre, eger çê ku hat gotin sehîh bûna, Yanî ku mewsûle ye, lecaze zalîke. Gerekî cana mayê ra ad hatbûna. Tamam ad çi hesbê ema esl ew e mezkûr be. Lienne el esl el ade yekûn mezkûre la mehdûfen esl ku mezkûr be ne mehzûf be. Ê demekî yani di gora ku hîç natiye mezkûr natiye demekî ne mayê mewsûle ye. Mayê mewsûle cana adê mezkûr jî batana. Tamam çi hesbê ema galib gere mezkûr bûna. Ê hîç natiye. Manê demekî ne mewsûle ye. Fehm kir? Ê wextê ne mewsûle be ji xwe may meseriye, wextê may meserî zaten ma herf. Tamam. Em ê bihêlin. Akhiru da'wana elhamdülillahi rabbil alemin.